السلام علیکم آل سنگت، کیا حال ہے؟ میں تہاݙا بھرا استاد بلا، تے امید کرینداں سارے خیر خیریت نال ہوسو۔ تے اساں ہݨ آئے ودے ہاں آڑو گھنݨ کیتے۔ اساں ہݨ آڑو گھندے پئے ہاں تے ݙینہہ جمعہ پڑھ کے روٹی کھا کے ولا اساں اتھے نکلے ہاں۔ ہݨ اساں اتھے لیندے پئے ہاں آڑو، تے باقی انہاں کوں وزٹ کرواؤ، فروٹاں شروٹاں دا وزٹ کرواؤ انہاں کوں۔ آؤ جی۔ تے میکوں لالا تھوڑی جی سپورٹ کیتا کرو، تہاݙی مہربانی ہوسی۔ تہاݙا میں بھرا ہاں سمجھو، تے میکوں تساں سپورٹ کیتا کرو۔ ݙیکھو واتی ݙیڈھے نیمبو پئے، اتنا مالٹا ہوندا ہے ساݙا۔ تے تساں میکوں سپورٹ کیتا کرو پلیز۔ تے باقی رہ ڳیا، اللہ خیر کرے۔ میکوں تساں سارے بھرا رل کے سپورٹ کریسو استاد بلا کوں، تے انشاءاللہ تہاݙا احسان مند ہوساں میں۔ تے اے پچھوں ہی میرے نال دا اے کھڑا ہے، اے ݙیکھ سڳدے ہو تساں۔ اتھاں ڳالھ کر، اتھاں ڳالھ کر شیشے جی۔ السلام علیکم، جیڑھا تے تساں ڄاݨدے ہوسو میکوں، میں ہاں پرنس سجاد۔ تے تساں اڳے میکوں یوٹیوب تے ݙٹھا ہے۔ اساں جے ݙیکھو فروٹ گھنݨ آئے ہیں، تہاکوں اڳے وزٹ کروایا ہے، تے ہݨ ودھ ݙیکھ۔ تے جلدی جلدی سارے چینل کوں سبسکرائب کر گھنو، تے ولا اساں انشاءاللہ اس توں ہی اچھی اچھیاں ویڈیو تہاکوں تہاݙے نال شیئر کریندے رہسوں، کیونکہ اڄݨ ساکوں آس امید کوئی نہیں کہ اساں، اڄݨ اساں بس آس لائی بیٹھے ہاں کہ اساں فیمس تھیسوں انشاءاللہ۔ انشاءاللہ ساݙے چینل اتے ویسی یوٹیوب دا، تے امید ہے تہاݙے تے، آس ہے بھراواں تے، اگر تساں سپورٹ کریسو تے انشاءاللہ اساں ویسوں اتے۔ تے باقی اللہ تہاکوں خوش رکھے ساریاں کوں، ساݙی دعا ہے۔ تے اے ٻہوں وݙی سوق ہے، ٻہوں وݙی دکان ہے، جتھاں ہر شے ملدی ہے، فروٹ تے ݙوجھا سارا سامان ملدا ہے۔ پاکستانیاں دی ٻہوں وݙی شاپ ہے۔ تے باقی امید ہے کہ تے انشاءاللہ ساݙی ویڈیو تہاکوں اچھی لڳی ہوسی۔ اگر ساݙی ویڈیو اچھی لڳی ہے تے ساݙے چینل کوں سبسکرائب کرو چا۔ تے اتھاں ہی ویڈیو دا کریندے ہاں اینڈ۔ اللہ حافظ۔